بسم الله الرحمن الرحيم. الله باجارو مهربان نالي سان شروع. حاجي فيض محمد باجاري اسان جي جيڪا خلق خدمت جي تنظيم آ ان جا سڀ عهديدار ۽ ورڪر گڏ ٿيا آهيون. اڄ ماشاء الله ٻه ٽي خوشيون آهن. پهريون ته اسان جي رسول پاڪ جي ڄمڻ جو مهينو آ اها لاس جنهن ۾ اسان کي ڪائنات جو سردار رب سائين پنهنجو محبوب موڪليو آ ۽ انهي ۾ ئي اسان مسلمانن جي ٻچن ۽ دوستن ۽ اسان جي حافظ عباس قرآن شريف پڄايو آ جنهن جي اسان کي وڌ ۾ وڌ خوشي ٿي آ ۽ اسان سڀن مسلمانن کي ان جي لاء خوشي آ ته اسان کان جيترو پڄي اسين انهي ديني تعليم تي پنهنجي ٻچن کي به شروع ڪيون ۽ ٻيا به جيڪي دوست آهن انهن کان به اهو هجي ته اهو ڪن انهي جي لاء اسان کي وڌ ۾ وڌ خوشي آ مهرباني السلام عليڪم.